الخليفة بعد وصوله إعزازا لطريق الفقراء ولئلا يقوم للخليفة وما وقف بباب وزير ولا سلطان ولا قبل هدية من الخليفة قد تجاء حتى عتبه على أتم قبوله هديته فقال له الشيخ أرسل ما بدا لك واحضر معه فحضر الخليفة عند الشيخ ومعه شيء من التفاح وإذا كل تفاحة مشو دما وقيحا فقال للخليفة كيف تلومنا على أتم أكلنا من هذا وكله مشو بدماء الناس فاستغفر الخليفة وتاب على يديه وكان يأتي فيقف بين يدي الشيخ كأحد الناس وصحبه إلى أن مات وكان رضي الله عنه مع جلالة قدره وبعد صيته وعلو ذكره يعظم الفقراء ويجالسهم ويفلي لهم ثيابهم وكان يقول الفقير الصابر أفضل من الغني الشاكر والفقير الشاكر أفضل منهما والفقير الصابر الشاكر أفضل من الكل وما أحب البلاء والتلذذ به إلا من عرف المبلي وكان يقول اتبعوا ولا تبتدعوا وأطيعوا ولا تمرقوا واصبروا ولا تجزعوا وانتظروا الفرج ولا تيأسوا واجتمعوا على ذكر الله تعالى ولا تتفرقوا وتطهروا بالتوبة عن الذنوب ولا تلطخوا وأما بمولاكم لا تبرحوا وكان يقول لا تختر جلب النعماء ولا تفعل بلوى فإن النعماء واسفلة إليك بالقسمة استجلبتها أم لا والبلوى حالة بك وإن كرهتها فسلم لله في الكل يفعل ما يشاء فإن جاءتك النعماء فاشتغل بالذكر والشكر وإن جاءتك البلوى فاشتغل بالصبر والموافقة وإن كنت أعلى من ذلك فالرضا والتلذذ واعلموا أن البلية لم تأتي المؤمن لتهلكه وإنما تأتي لتختبره وكان يقول لا يصلح لمجالسة الحق تعالى إن المطهرون من رجز الزلات ولا يفتح إلا لمن خلا عن الدعاوي والهوسات ولما كان الغالب على الناس عدم الطهر ابتلاهم الله تعالى بالأمراض كفارة وطهورا يصلحوا لمجالسته وقربه شعروا بذلك أو لم يشعروا وكان يقول إياكم أن تحبوا أحدا أو تكرهوه إلا بعد أرض أفعاله على الكتاب والسنة كي لا تحبوه بالهوى وتبغضوه بالهوى اللهم انشر نفحات رضوان عليه ومدنا بالأسرار التي أودعتها لديه وكان رضي الله عنه لا يسلس الذباب على ثيابه وراثة له من جده صلى الله عليه وسلم فقيل له في ذلك فقال أي شيء يعمل الذباب عندي وليس عندي من دبس الدنيا وعسل الآخرة ومن كرامته أنه جلس مرة يتوضأ فقدر عليه أسفور ورفع رأسه فخر الأسفور ميتا فغسل الثوب ثم تصدق به عن الأسفور وقال إن كان علينا إثم فهو كفارته ومن كرامته أيضا أن امرأة أتت بولدها لتسوقه إلى صحبة الشيخ عبد القادر رضي الله عنه وتسلكه فأمره بالمجاهدة وسلوك طريق السلف فرأته يوما نحيلا ورأته يأكل خبز شعير ودخلت على الشيخ ووجدت بين يديه عظم دجاجة ملعوقة فسألته عن المعنى في ذلك فوضع الشيخ يده على العظام وقال لها قومي بإذن الله تعالى الذي هي العظام وهي رميم فقامت الدجاجة سوية وصاحت لا إله إلا الله محمد رسول الله الشيخ عبد القادر ولي الله رضي الله عنه. فقال لها إذا صار ابنك هكذا فليأكل ما شاء ومن كرامته أيضا أنه مر بمسجد حدعات في يوم شديد الريح فشوشت بصياحها على الحاضرين فقال يا ريح خذي رأسها ووقعت لوقتها مقطوعة الرأس فنزل عن الكرسي وأخذها في يده وأمر الأخرى عليها وقال بسم الله الرحمن الرحيم فحيت وطارت سوية بإذن الله تعالى والناس يشاهدون ذلك ومن كرامته أن أبا عمر عثمان الصيركفية
وأبا محمد عبد الحق الحريمي رحمهم الله تعالى قال كنا بين يدي الشيخ بمدرسته يوم الأحد 3 صفر سنة 55 و500 فتوضأ الشيخ على قبقابه وصلى ركعتين فلما سلم صرخ صرخة عظيمة ورمى بفردة قبقابه في الهواء فغابت عن أبصارنا ثم فعل ثانية كذلك بالأخرى ثم جلس فلم يتجاسر أحد على سؤاله ثم قدمت قافلة من بلاد العجم بعد 23 يوما وقالوا إن معنا للشيخ نذرا فاستأذناه فقال خذاه منهم فأعطينا شيئا من ذهب وثياب من حرير وخز والقبقاب بعينه فسألناهم عن المعنى في ذلك فقالوا بينما نحن سائرون يوم الأحد 3 صفر إذ خرجت علينا عرب لهم مقدمان فانتهبوا أموالنا ونزلنا على شفير الوادي فقلنا لو ذكرنا الشيخ عبد القادر رضي الله عنه فنذرنا له شيئا من أموالنا سلمنا فما هو إلا أن ذكرناه وجعلنا له شيئا فسمعنا صرختين عظيمتين ملأت الوادي ورأيناهم مذعورين فظننا أن قد جاءهم مثلهم يأخذهم فجاءنا بعضهم وقال تعالوا إلينا وخذوا أموالكم وانظروا ما قدهمنا فأتوا بنا إلى مقدميهم فوجدناهما ميتين وعند كل منهما فردة قبقاب مبتلة بماء فردوا علينا ما أخذوا وقالوا لنا إن لهذا الأمر نبأ عظيما ومن كرامته أنه جاءه رجل من أسفهان له مولاة تسرع وقد أعيت المعزمين فقال الشيخ هذا مارد من وادي سرنديب واسمه خانس فإذا سرعت فقل في أذنها يا خانس عبد القادر المقيم ببغداد يقول لك لا تعد تهلك فذهب الرجل وغاب 20 سنة ثم قدم وسئل وأخبر أنه فعل ما قال الشيخ رضي الله عنه ولم يعد السرء إليها إلى الآن وقال بعض رؤساء التعزيم مكثت ببغداد 40 سنة في حياة الشيخ عبد القادر ولا يقع فيها صرع على أحد فلما مات وقع الصرع ومن كراماته أيضا أن 3 من أشياخ جيلان أتوا إلى زيارته قدس الله سره فلما دخلوا عليه رأوا الإبريق موجها إلى غير جهة القبلة والخادم واقف بين يديه فنظر بعضهم إلى بعض كالمنكرين عليه بسبب توجه الإبريق لغير جهة القبلة وقيام الخادم بين يديه فوضع الشيخ كتابا من يده ونظر إليهم نظرة وإلى الخادم أخرى فوقع ميتا ونظر إلى الإبريق نظرة أخرى فدار وطاف الإبريق وحده إلى القبلة ومن كرامته أن أبا المظفر حسب بن تميم بن البغداد التاجر جاء إلى الشيخ حماد بن مسلم بن دروة الدباس رحمه الله تعالى في سنة 21 و500 وقال له يا سيدي قد جهزت لي قافلة إلى الشام فيها بضاعة ب700 دينار فقال إن سافرت في هذه السنة قتلت وأخذ مالك فخرج من عنده مغموما فوجد في الطريق الشيخ عبد القادر وهو شاب يومئذ فحكى له ما قاله الشيخ حماد فقال له سافر تذهب سالما وترجع غانما وضمان علي في ذلك فسافر إلى الشام وباع بضاعته وب1000 دينار ودخل يوما إلى سقاية في حلب لقضاء حاجته للإنسان ووضع 1000 دينار على رف من السقاية وخرج وتركها ناسيا وأتى إلى منزله فألقي عليه النعاس فنام فرأى في منامه كأنه في قافلة قد خرجت عليها العرب وانتهبوها وقتلوا من فيها وأتاه أحدهم فضربه بحربة فقتله فانتبه فزعا ووجد أثر الدم في عنقه وحس بالألم وذكر 1000 فقال مسرعا إلى السقاية فوجدها في مكانها سالما ورجع إلى بغداد فلما دخلها قال في نفسه إن بدأت بالشيخ حماد فهو الحسن وهو الشيخ عبد القادر فهو الذي صح كلامه فلقي الشيخ حمادا في أثناء الترديد الخاطر في سوق السلطان فقال له يا أبا المظفر ابدأ بعبد القادر فإنه محبوب ولقد سأل الله فيك 17 مرة حتى جئل ما قدر عليك من القتل يقظة مناما ومن الفقر عيانا نسيانا وجاء إلى الشيخ عبد القادر فقال له ابتداء
قال لك الشيخ حماد إنني سألت الله فيك 17 مرة وعزة المعبود لقد سألت الله تعالى فيك 17 مرة إلى تمام 70 مرة حتى كان ما ذكره. ومن كرامته أيضا أن الشيخ علي الهيتي والشريف عبد الله بن محمد أبا الغنائم الحسني رحمهم الله تعالى دخل دار الشيخ قدس الله سره ووجد إنسانا شابا ملقا على قفاه فقال للشيخ علي بن الهيتي رضي الله عنه يا سيدي اشفع لي عند الشيخ فلما ذكره له وهبه له بقوله قد وهبته له فخرج إلى الرجل الملقى وعرفاه بذلك فقام الرجل وخرج من قوة في الدهليز وطار في الهواء فرجع إلى الشيخ رضي الله عنه وسأله عن حال الرجل فقال إنه مر في الهواء وقال في نفسه ما في بغداد رجل مثلي فسلبته حاله ولولا الشيخ علي ما رددته له. ومن كرامته أيضا إلى آخر ما قال رضي الله عنه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم انشر نفحات الرضوان عليه وأمدنا بالأسرار التي أودعتها لديه وحيث انتهى ما أردناه وتم ما اهتممنا به وقصدناه فلنرفع إلى الله تعالى أكف الابتهال ونتوسل به وبنتائجه أرباب الأذواق والأحوال فنقول بسم الله الرحمن الرحيم. اللهم إنا نسألك بأنفاس هذا العارف الأكبر والسر الأطهر الوارث المحمدي صاحب الإدلال على البسات العندي وبالسالكين على منهاجه الأنور والمغترفين من منهل معارفه الأعذب الأسخر أن تمدنا بأنفاسهم وتدني لنا من ثمار غراسهم يا أيتها الأرواح المقدسة يا ختم يا قطب يا إمامان يا أوتاد يا أبدال يا رقباء يا نجباء يا نقباء يا أهل الغيرة يا أهل الأخلاق يا أهل السلامة يا أهل العلم يا أهل البسط يا أهل الجنان والعطف يا أهل الضيفان يا أيها الشخص الجامع يا أهل الأنفاس يا أهل الغيب منكم والشهادة يا أهل القوة والعزم يا أهل الهيبة والجلال يا أهل الفتح يا أهل معارج العلا يا أهل النفس يا أهل الإمداد يا أهل صلصلة الجرس يا قطب القاهر يا قطب الرقائق يا قطب السقيط يا الرفرف ابن ساقط العرش يا أهل الغنى بالله يا قطب الخشية يا قطب الخشية يا أهل عين التحكيم يا أهل عين التحكيم والزوائد يا أهل البدلاء يا أهل الجهاد الست يا ملمتية يا فقراء يا صوفية يا عباد يا زهاد يا رجال الماء يا أفراد يا أمناء يا قراء يا أحباب يا أجلاء يا محدثون يا سمراء يا ورثة الظالم لنفسه منكم والمقتصد والسابق بالخيرات أيها الأرواح الطاهرة من رجال الغيب والشهادة كونوا عونا لنا في نجاح الطلبات والتيسير المرادات وإنهاض العزمات والتأمين الروعات والستر العورات وقضاء الديون وتحقيق الذنون وإزالة الحجب الغياهب وحسن الخواتم والعواقب وكشف الكروب وغفران الذنوب. عباد الله لله وكونوا عوننا لله عسى نحظى بفضل الله على الكافي صلاة الله على الشافي بمحيي الدين خلصنا من البلواء يا الله ويا أقطاب ويا أنجاب
ويا سادات ويا أحباب وأنتم يا أولي الألباب تعالوا وانشروا لله على الكافي صلاة الله سلام الله لمحيي الدين خلصنا من البلوى يا الله سألناكم وللزلفى رجوناكم وفي أمر قصدناكم فشدوا أزماكم لله الكافي صلاة الله على الشافي سلام الله بمحيي الدين خلصنا من البلوى يا الله فيا ربي بساداتي تحقق لي إشاراتي أسى تأتي بشاراتي ويصفو وقتنا لله للكافي صلاة الله على الشافي سلام الله بمحيي الدين خلصنا من البلوى يا الله بكشف الحجب عن عيني ورفع البين من بيني وطمس الكيف والأين بنور الوجه يا الله على الكافي صلاة الله على الشافي سلام الله بمحيي الدين خلصنا من البلوى يا الله صلاة الله مولانا على من بالهدى جانا ومن بالحق أولانا شفيع الخلق عند الله للكافي صلاة الله على الشافي سلام الله بمحيي الدين خلصنا من البلوى يا الله اللهم كما أحضرتنا ختم كتابك الذي أعربت فيه عن شرائع أحكامك ووحيك الذي أنزلته مفرقا بين حلالك وحرامك وندبتنا لتعرض لثوابه الجسيم وحذرتنا على لسان وعيده شديد عذابك الأليم فاجعلنا ممن تلين قلوبهم عند سماع آياته ويدين لك بامتثال أوامره ومنهياته فاجعله نورا نسعى به إلى عرصات القيامة والسلم نرجو به إلى دار المقامة اللهم وسهل به علينا كرب السياق إذا دنا منا الرحيل وبلغت الروح منا التراقي وتجلى ملك الموت لقبضها من حجب الغيوب وكيل من راق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق وصارت الأعمال قلائد في الأعناق اللهم لا تغل يدا إلى الأعناق أكفا تضرعت إليك واعتمدت في صلواتها عليك راكعة وساجدة بين يديك ولا تقيد بعنكال الجحيم أقداما سعت إليك وبرزت من منازلها إلى المساجد طامعة فيما لديك ولا تسم أسماعا تلذذت بحلاوات تلاوة كتابك الكريم ولا تتمس بالعمى أعينا بكت في ظلم الليالي خوفا من عذابك الأليم اللهم صل وسلم على سيدنا محمد شفيع أرباب الذنوب وعلى آله وأصحابه أطباء القلوب وعلى أمته الذين كشفت لهم كل محجوب وأنلتهم كل محبوب ما حبت النفحات السحرية وتعطرت المجالس بعرف أخبار الأخيار الزكية المسكية آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة
Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Ya ibu-ibu, sore ini saya pengen kembali memperkenalkan manaqib. Orang-orang tua dulu tuh suka baca manaqib. Mungkin jenengan pernah dengar ya manaqiban. Nah, cuman sekarang sudah mulai hilang ya. Mulai kurang dibaca. Ya, kalau dulu kan Pasar Kliwon sering baca manaqiban. Betul? Ya, saya masih kecil masih sering dengar. Nah, di manaqib Syekh Abdul Qadir Al-Jilani ini banyak sekali pelajaran. Sedikit-sedikit nanti akan saya terangkan. Nanti insyaallah setiap selapan sekali manaqib ini dibaca. Ini Rebu apa ini? Kliwon. Ya, Rebu Kliwon kita baca manaqib. Ya, setiap Rebu Kliwon manaqib. Kalau Rebunya lagi baca Maulid Simtud Duror. Nanti bacanya lebih awal. Dibaca semua, jangan dibaca bil ghaib satu kemudian tinggal dikhatamkan. Enggak. Jadi dibaca urut gitu. Nah, yang bacanya sudah cepat, bacanya yang banyak. Yang lambat-lambat tinggal yang carry. Ya, nanti pakai hadroh. Pakai hadroh ya, pakai rebah. Ibadallah, rijalullah, pakai lagunya seperti biasanya pakai hadroh di tabuh rebana. Ini saya kasih sedikit. Siapa toh Syekh Abdul Qadir Al-Jilani? Syekh Abdul Qadir Al-Jilani merupakan salah satu cucu Nabi Muhammad SAW. Beliau keturunan dari Sayyidina Hasan. Ya, keturunan dari Sayyidina Hasan. Syekh Abdul Qadir Al-Jilani radhiyallahu taala anhu lahir sekitar tahun 400 Hijriah, 471 Hijriah. Kalau saya tadi tidak salah dibaca di sini 471 Hijriah. Nanti tinggal dicek benernya tahunnya berapa. Nah, apa keistimewaannya? Ya, keistimewaannya tentunya sangat banyak. Buku itu mau dibuat 100 jilid juga enggak bakal rampung menyebut keistimewaan Syekh Abdul Qadir Al-Jilani radhiyallahu taala anhu. Saya cuman mau menyebutkan beberapa di antaranya. Masih kecil, masih bayi di bulan Ramadan, ya. Namanya bayi itu kalau lapar minum ASI enggak? Lapar minum ASI. Tapi kalau Syekh Abdul Qadir Al-Jilani radhiyallahu taala anhu masih bayi, kalau siang nangis dikasih ASI ibunya nolak. Ramadan. Nanti kalau udah azan maghrib baru mau minum. Jadi masih bayi udah puasa. Jenengan kita ini sudah gerang, kadang poso ngeleh, ya kan? Kapan bukone kan begitu ya? Ini masih bayi sudah puasa. Bahkan beliau pernah lagi angon kambing. Biasa orang dulu kan hidupnya angon kambing. Sekarang aja kita nggak angon kambing ya. Tapi kalau dulu saya masih kecil pun masih sempat saya itu sama teman-teman angon kambing itu masih sempat. Itu hiburannya anak-anak dulu. Angon kambing, main sama kebo ya kan? Naik di atas kebo. Orang-orang dulu seperti itu. Syekh Abdul Qadir Al-Jilani masih angon kambing, lihat dari atas gunung itu bisa lihat Ka'bah, kelihatan Ka'bah padahal beliau di Baghdad ya. Bukan di Mekah ya. Kelihatan Ka'bah, ada orang yang tawaf semua, tapi Ka'bahnya di langit. Ya, Ka'bahnya di langit. Kelihatan seperti itu sambil ada suara yang ngomong begini, "Wahai Abdul Qadir, kamu diciptakan bukan untuk angon kambing." Ya, kamu diciptakan bukan untuk angon kambing. Akhirnya kemudian singkat beliau belajar. Ya, beliau belajar. Dipeseni sama ibunya. Ibunya pesen, waktu mau berangkat belajar ke Baghdad, ibunya pesen satu saja pesen saya. Ya, jangan pernah dusta, yang jujur. Apapun yang terjadi, jujur. Ceritanya kita semua sudah tahu kan? Beliau di tengah jalan terjadi perampokan, kemudian para perampok itu mengambil harta semua yang dirampok. Syekh Abdul Qadir Al-Jilani radhiyallahu anhu tidak bawa apa-apa sehingga tidak diapa-apakan. Nah, kemudian ditanya sama perampok, "Kamu bawa apa?" Kan enggak bawa apa-apa. "Kamu bawa apa?" "Saya bawa uang banyak." "Di mana uangnya?" "Ini di baju saya. Dijahit sama ibu saya di sini." Ini perampoknya bingung, dia sudah selamat, enggak konangan, kok justru ngaku. Digandeng, diajak ke pimpinannya. Kenapa? Anak kecil ini aneh. Saya tanya bawa apa, bilang bawa uang banyak. Di mana? "Uang emas ditaruh di sini, dijahit sama ibunya." Padahal ini satu-satunya harta. Ditanya sama pimpinan perampok, "Ini benar kamu bawa?" "Iya." Dibuka, disobek bajunya, ternyata betul ada uang emas di situ ya, dinar, cukup banyak.
Saat itu ditanya sama pimpinan perampok, kamu kok nggak takut kehilangan uang? Bukankah ini harta kamu satu-satunya? Ya kalau ini kami ambil kan kamu nggak punya apa? Jawabannya apa? Pesan ibu saya nggak boleh dusta. Saya nggak boleh bohong. Lah kamu nanya bahwa apa? Ya saya kasih tahu. Pokoknya saya nggak nurut sama ibu saya. Saya mau nurut sama ibu saya. Ibu saya bilang jangan dusta. Saya tidak mau dusta. Kontan pimpinan perampoknya nangis. Lalu anak kecil seperti ini bisa taat sama ibunya jujur. Kita ini puluhan tahun sudah mau mati kok masih merampok. Akhirnya nangis, tobat semua. Ya semua tobat, ngaku muridnya Syekh Abdul Qadir Al-Jilani radhiyallahu taala anhu. Banyak sekali keistimewaannya. Di antaranya beliau itu selama 40 tahun sholat subuh dengan wudu isya. 40 tahun sholat subuh dengan wudu isya. Coba jenengan sholat isya dengan wudu maghrib. Sholat isya dengan wudu maghrib, banyak batalnya enggak? Banyak. Itu padahal maghrib sampai isya itu kan cuman sebentar. Itu batal. Lah kalau dari isya sampai subuh lama enggak? Lama. 40 tahun dari isya sampai subuh wudunya sholat isya. Dan sholat isyanya awal waktu loh ya. Bukan seperti anak muda sekarang. Saya bib 40 tahun bib sholat subuh dengan wudu isya. Isyanya jam berapa? Subuhnya jam 4, isyanya jam 4 kurang seperempat. Pakai tunggali kalau begitu ya. Bukan begitu, beliau sholat di awal waktu, terus tidak tidur. Ya, sholat sunnah 2 rakaat, setelah itu zikir sampai subuh. Sholat sunnah 2 rakaat, zikir sampai subuh. Ya pernah beliau satu malam sholat terus, kalau lagi pengen sholat terus, ya sholat terus. Nah, pernah beliau itu di musim dingin yang sangat dingin, sholat batal, wudhu lagi. Sholat batal, wudhu lagi. Sholat batal, wudhu lagi. Padahal itu dinginnya luar biasa. Lah kalau kita kira-kira batal wudhu lagi, sholat lagi enggak? Ya enggak, seturuhai kan begitu. Ini karena mujahadahnya yang luar biasa. Dikatakan di sini pernah ada wa jamaah mi'ah faqih min ulama Baghdad. 100 ulama senior Baghdad. 100 ulama senior Baghdad. Jadi bukan sembarang ulama yang senior, faqihnya 100 orang kumpul, masing-masing mempersiapkan beberapa soal mau jatuhkan Syekh Abdul Qadir Al-Jilani biar gak bisa jawab. Ya, biar gak bisa jawab. Jadi cari soal yang sulit. Kemudian mereka berangkat menemui Syekh Abdul Qadir Al-Jilani. Falamma istaqarru atraka syekhu. Ketika berada di depannya Syekh Abdul Qadir Al-Jilani, 100 orang ini, Syekh Abdul Qadir Al-Jilani menundukkan kepala. Ya, menundukkan kepala. Setelah itu dari dada beliau ini dilihat dengan mata muncul cahaya. Dingkluk muncul cahaya. Ya, muncul cahaya. Famarrat ala suduri mi'ah faqih. Cahaya ini kemudian seperti disenterkan ke dada 100 orang ulama tadi. Ya. Setelah kena cahaya yang muncul dari dadanya Syekh Abdul Qadir Al-Jilani, maka semua ilmu yang ada di dada ulama tadi hilang semuanya. Semuanya jadi orang yang bingung. Ya. Jadi bingung mau ngomong apa, mau nanya apa, jadi enggak ngerti. Semuanya hilang. Tapi mereka kan sudah nulis di kertas ya. Wa buhitu wattarabu wasahu sayhatan wahidatan. Akhirnya mereka karena bingung, kemudian mereka jadi orang yang apa namanya? Ya dosanya dihilangkan semua. Jadi bersih hatinya. Karena bersih hatinya jadi ingat sama Allah, jadi orang yang rindu sama Allah, sampai akhirnya bajunya sobek. Ya, orang apa yang namanya ya? Yaitu datang halnya disobek. Akhirnya Syekh Abdul Qadir Al-Jilani beliau naik ke atas mimbar, ke atas kursi, kemudian beliau menjawab, kamu tadi nanya soal ini, jawabannya ini. Kamu nanya soal ini, jawabannya ini. Jadi enggak disebutkan soalnya ya. Kamu nanya soal ini, jawabannya ini. Kamu nanya soal ini, jawabannya ini. Lah itu loh, orang soleh, wali itu begitu. Jadi ilmunya di dada. Lah kalau kita udah dikasih soal tulisan, ya orang mudeng. Ya kan? Orang mudeng. Itu kita. Nah ini enggak, soalnya belum dikasih, kan udah tahu jawabannya, bahkan soalnya itu apa? Beliau Syekh Abdul Qadir Al-Jilani. Bahkan dikatakan di sini pernah ada nasihatnya beliau. Ini sebagai penutup majelis. Nanti sedikit-sedikit setiap Rebu Kliwon
akan saya ambilkan hikmah-hikmahnya ya, sedikit. Ini penting.